خوبصورت غزل ڀيڻ شميم سومرو جي ۽ آواز آهي رخسانه علي جو. هي بهترين غزل توهان سڀني جي نانء. آيا ڪين اباڻا عيد آئي آهي. آيا ڪين اباڻا عيد آئي آهي. روئن نيڻ نماڻا عيد آئي آهي. مرڪون ماڳ مٽائي دور ٿي ويون آهن. مرڪون ماڳ مٽائي دور ٿي ويون آهن. روئان راتو ڏينهن عيد آئي آهي. سرتيون سار روئاري روز اکڙيون منهنجون آهن درد وڇاڻا عيد آئي آهي. آهي روڄ اڱڻ تي ديس پنهنجو ساريان دل کان دور مهاڻا عيد آئي آهي. قاصد دير ڪئي آهي ڏسان ٿي راهون ڪهڙي پار اڏاڻا عيد آئي آهي. ڪائي ڳالهه شميم نٿي وڻي تڙپان ٿي مان رهيل روڳ رکاڻا عيد آئي آهي. آيا ڪين اباڻا عيد آئي آهي. روئن نيڻ نماڻا عيد آئي آهي. خوبصورت غزل هئي ڀيڻ شميم سومرو جي ۽ آواز هو رخسانه علي جو.